سڄي زندگي اسان هڪ ٻئي کي سمجهي نه سگهياسين. رڳو جهيڙو، لڙ، فسادن ۾ اسان جي عمر گذري وئي هلي. نه هي ڇوري مون کي سمجهي سگهي نه آئون هن کي سمجهي سگهيس. اجايو ٿوري ٿورين ڳالهين تي وڙهندا رهياسين. جيڪڏهن ابا اسين قرب ۾ زندگي گذاريون نه ڪيڏو نه سٺو ٿئي. بس هاڻي جهيڙا ختم ٿا ڪيون. خبر ناهي ڪيتري حياتي اچي باقي بچي آهي. پوء هڪ ٻئي سان دشمني ڇو ڪيون؟ جيڪڏهن هي مون سان دشمني ڪندي ته ڇا لاء ڪندي ۽ آئون هن سان ڇا لاء؟ نه هاڻي اسين ڪونه ڪنداسين. ائين نه مان؟ فقيراڻي ڳالهه لک روپئي جي ڪئي ٿي. ان لڙ ۽ فشاد اسان کي ايڏو ته پري ڪري ڇڏيو آ. ايڏو ته پري ڪري ڇڏيو آ جو هڪ ٻئي جا منهن ئي نٿا وڻن. ڏسو نه جڏهن اسان سڀني کي گڏ زندگي گهارڻي آ، هن ئي گهر ۾ گڏ رهڻو آ ته پوء ڇو نه پيار ۽ محبت سان گڏ ٿي رهون. تون ئي کڻي چئو فقيرياڻي، ههڙو سهڻو منهن، سيبتو منهن آهي نفرت ڪرڻ جهڙو. بابا، بک ڏک تي وقت گذري پيو. نه بک اسان کي ماريندي نه توهان کي. ها باقي جيڪي اندر جون نفرتون آهن نه اهي دل کي ڏکائين ٿيون. پوء ڇو نه اسين دل مان اهي ساڙ ۽ نفرتون ڪڍي ڇڏيون ۽ هڪ ٻئي سان پيار ۽ قرب سان رهون. اڄ کان پوء مان پڦي جو هر حڪم مڃيندس. مون کي ڪم ڪونه ماريندو. هونء به چوندا آهن ته نونهن ڌيء جي آچار هوندي آهي ۽ سس ماء جي آچار هوندي آهي. اڄ تاڻي مون پنهنجي سس کي مان سمڌو ئي ڪونهي. نه ئي پڦي مون کي پنهنجي ڌيء سمڌو آهي ته مان هن جي عزت ڪيئن ڪندم يا هوء منهنجي عزت ڪيئن ڪندي؟ هاڻي ته مان ائين ئي سمجهندس ته توهان منهنجا ماء پيء آهيو ۽ مان توهان جي اوتري ئي عزت ڪندس. انهيء خوشيء ۾ اسان مٺي ڀت جو ديڳڙو ٿا ڪيون خير جو، تاڪه اسان جي اڳيان واري زندگي سڪون ۽ پيار سان گذري. يار راڻا ڳالهه مڙئي ڀلي ڪئي ٿي. هاڻي هيئن ڪر. جو هي اٿئي ٻه پنجين سئين جا نوٽ. هي نوٽ کڻ سڌو وڃ دڪان تي ۽ وکر وٺي آ. پوء ڪيون ٿا يار ڀت جي تياري. وٺ اڄ هڻون ٿا حاتم طئي جي قبر تي لت. بابا هن مان 500 منهنجا. ماڻهي جا 500. بابا سڄو هزار جو سامان وٺي آ نه. اهو به اچي ويندا بابا 500 بچندا ٺيڪ آ. خدا ڪندو اسان جو جيڪو به سمورو وقت آهي نه هاڻي هڪ ٻئي سان قرب محبت سان گذرندو. امان ٿوري دير کان پوء تون خير سان اهو ديڳڙو ته لاهي تهريء جو.